رمضان مبارک رمضان مبارک رمضان مبارک رمضان مبارک ുളിയാം പൂമുത്ത് ഹാജറ ദൂരറിബ്രാഹിം ആദരപ്പൂവിന്ന് അഴകേറും തങ്കപ്പൂ പൂനാരി ഹാജറ അമ്പിളിച്ചേലുള്ള ഇമ്പർമാണമുള്ള അമ്പത്തരുളിയാം പൂമുത്ത് ഹാജറ. ആലം പരിപാലകനേ ആ സുബ്ഹാനേ, നീട്ടും നീ കൈകൾ ഞാൻ നിന്നിൽ റഹീമേ. ആലം പരിപാലകനേ ആ സുബ്ഹാനേ, നീട്ടും നീ കൈകൾ ഞാൻ നിന്നിൽ റഹീമേ. കാത്തരുളേണം ഞാ റബ്ബുൽ അലീമേ, കാത്തരുളേണം ഞാ റബ്ബുൽ അലീമേ. തേടുന്ന പ്രാർത്ഥനയെ തേട്ടം കബൂലാക്കി, തേടുന്ന പ്രാർത്ഥനയെ തേട്ടം കബൂലാക്കി. ഖൈറാക്ക് നീ പരനെ നന്മയിൽ പോറ്റിടാനായി, ആലമുൽ ഗൈബേ യാ ജല്ല ജലാലേ, ആലമുൽ ഗൈബേ യാ ജല്ല ജലാലേ. ആലം പരിപാലകനേ യാ സുബ്ഹാനേ, നീട്ടും നീ കൈകൾ ഞാൻ നിന്നിൽ റഹീമേ. ആലം പരിപാലകനേ യാ സുബ്ഹാനേ, നീട്ടും നീ കൈകൾ ഞാൻ നിന്നിൽ റഹീമേ. കാത്തരുളേണം ഞാ റബ്ബുൽ അലീമേ, കാത്തരുളേണം ഞാ റബ്ബുൽ അലീമേ. പടച്ചോനെ മറന്നൊന്നും ചെയ്തിടല്ലി ദുനിയാവിൽ, പടപ്പിനെ കുറവാക്കി കാണരുതേ നാ. പടച്ചോനെ മറന്നൊന്നും ചെയ്തിടല്ലി ദുനിയാവിൽ, പടപ്പിനെ കുറവാക്കി കാണരുതേ നാ. ജല്ല ജലാലല്ല റാസിക്കയാകല്ല, കാവൽ നീയാണല്ല റഹ്മാനല്ല. ജല്ല ജലാലല്ല റാസിക്കയാകല്ല, കാവൽ നീയാണല്ല റഹ്മാനല്ല. ആലം പരിപാലകനേ യാ സുബ്ഹാനേ, നീട്ടും നീ കൈകൾ ഞാൻ നിന്നിൽ റഹീമേ. ആലം പരിപാലകനേ യാ സുബ്ഹാനേ, നീട്ടും നീ കൈകൾ ഞാൻ നിന്നിൽ റഹീമേ. പൂരീഷയേറുന്ന മാസം റമലാൻ, പുണ്യം നിറഞ്ഞുള്ള മാസം റമലാൻ. ഒന്നിന് എഴുപത് ഇരട്ടി പ്രതിഫലം, ഒന്നിന് എഴുപത് ഇരട്ടി പ്രതിഫലം. നൽകിയിടും അല്ലാഹു പുണ്യ റമദാനിൽ, നൽകിയിടും അല്ലാഹു പുണ്യ റമദാനിൽ. മുത്ത് നബിയോരെ മാതൃകയും പൂണ്ട്, നിത്യം മഹദോനിൽ ലാഹിലാഹവിണ്ട്. ഫർളായ കാര്യങ്ങൾ ഇന്നും നാം ചെയ്ത്, ഇഹലോകരക്ഷക നിന്നിൽ കരം നീണ്ട്. ആലം പരിപാലകനേ യാ സുബ്ഹാനേ, നീട്ടും നീ കൈകൾ ഞാൻ നിന്നിൽ റഹീമേ. ആലം പരിപാലകനേ യാ സുബ്ഹാനേ, നീട്ടും നീ കൈകൾ ഞാൻ നിന്നിൽ റഹീമേ. കാത്തരുളേണം ഞാ റബ്ബുൽ അലീമേ, കാത്തരുളേണം ഞാ റബ്ബുൽ അലീമേ.
തേടുന്ന പ്രാർത്ഥനയിൽ തേട്ടം കബൂലാക്കി, തേടുന്ന പ്രാർത്ഥനയിൽ തേട്ടം കബൂലാക്കി, ഖൈറാക്ക് നീ പരനെ നന്മയിൽ പോറ്റിടാനായി. ആലമുൽ ഗൈബേ യാ ജല്ല ജലാലേ, ആലമുൽ ഗൈബേ യാ ജല്ല ജലാലേ, ആലം പരിപാലകനേ യാ സുബ്ഹാനേ, നീട്ടും നീ കൈകൾ ഞാൻ നിന്നിൽ റഹീമേ. ആലം പരിപാലകനേ യാ സുബ്ഹാനേ, നീട്ടും നീ കൈകൾ ഞാൻ നിന്നിൽ റഹീമേ. കാത്തരുളേണം യാ റബ്ബുൽ അലീമേ, കാത്തരുളേണം യാ റബ്ബുൽ അലീമേ. ഹ ഖൽബി മുൽ അതൈതു
والدي ان قال فما تاب عن بدادي طه تاليا للتالي تال ثاب ثابت الزهر من السرى إلى السرى ثانيا ما ثالثا بل ثانيا الأمثال ثال جود من جاد الوجود بجوده جاد الجبا جمع وفرقا بعد جمع الجمع للرجال جال حسبنا الله نحمد الله نشكر الله ذلك فضل من الله في لب قلبي أنبتت حبوبها ما كل حب منه للمحل حال خلي خلة الخذلان خوف الخاتمة خالي خليلا خاميل الوصف من الخلخالي خال دم دباما دهري داعي ملحو الله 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 ماں کے پیٹ میں بن مانگے وہ دیتا ہے ماں کے پیٹ میں بن مانگے وہ دیتا ہے ماں کے پیٹ میں بن مانگے وہ دیتا ہے ماں کے پیٹ میں بن مانگے وہ دیتا ہے پھر بھی بندے ناشکری کیوں کرتا ہے پھر بھی بندے ناشکری کیوں کرتا ہے خالق مالک اللہ ہے بس اللہ ہے خالق مالک اللہ ہے بس اللہ ہے اللہ ہو اللہ ہو اللہ اللہ ہو اللہ اللہ ہو اللہ ہو اللہ اللہ ہو اللہ اللہ ہو اللہ ہو اللہ اللہ ہو اللہ اللہ ہو اللہ ہو اللہ اللہ ہو مچھلی جال میں آتی ہے جب غافل ہو مچھلی جال میں آتی ہے جب غافل ہو ہاں مچھلی جال میں آتی ہے جب غافل ہو مچھلی جال میں آتی ہے جب غافل ہو ہے بندے یہ ذکر نجات کا ذریعہ ہے ہے بندے یہ ذکر نجات کا ذریعہ ہے
خالق مالک اللہ ہے بس اللہ ہے خالق مالک اللہ ہے بس اللہ ہے اللہ ہو اللہ ہو اللہ اللہ ہو اللہ اللہ ہو اللہ ہو اللہ اللہ ہو اللہ اللہ ہو اللہ ہو اللہ اللہ ہو اللہ اللہ ہو اللہ ہو اللہ اللہ ہو دروازے بند کر کے گناہ کیوں کرتا ہے دروازے بند کر کے گناہ کیوں کرتا ہے ہاں دروازے بند کر کے گناہ کیوں کرتا ہے دروازے بند کر کے گناہ کیوں کرتا ہے تنہائی میں دیکھنے والا اللہ ہے تنہائی میں دیکھنے والا اللہ ہے خالق مالک اللہ ہے بس اللہ ہے خالق مالک اللہ ہے بس اللہ ہے اللہ ہو اللہ ہو اللہ اللہ ہو اللہ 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 ഭൂമി പടച്ചോറപ്പേ മണ്ണിയോ നീ അഹതും സമതും ജല്ല ജലാലും ഞാൻ ഫുറാനല്ല അല്ലാ അല്ലാ ഹദീയ ജലാലല്ല അല്ലാ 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 യാ അല്ലാ ശുക്രോദിരനായ ജല്ലാ നീനെല്ലാട്ട് ഈ ദുനിയാവുള് രക്ഷണ നിൽക്കാറില്ലേ ും സമതും ജല്ല ജലാലും യാവു ഫുറാനല്ല അല്ലാ അല്ലാ ഹാദിയ ജലാൽ അല്ലാ അല്ലാ ഹാദിയ ജലാൽ അല്ലാ അല്ലാ യാ അല്ലാ ശുക്രോദിരനായ ജല്ലാ നീനെല്ലാട്ട് ഈ ദുനിയാവുള് രക്ഷണ നിൽക്കാറില്ലേ
പൈക്കേറോ ചോരട ചൂടലു കണ്ണ് നങ്ക് കാണാൻ തായ്ത്ത് പുതിരത്തിറോ കൈ നീ നീട്ടി കൗമുറോ നീ കാത്ത് പൈക്കേറോ ചോരട ചൂടലു കണ്ണ് നങ്ക് കാണാൻ തായ്ത്ത് പുതിരത്തിറോ കൈ നീ നീട്ടി കൗമുറോ നീ കാത്ത് റബ്ബറൂഫും നീലള്ള രക്ഷണയേകയാള ചതിയും വഞ്ചനരോ മറനീക്കി വാഹക്കേകല്ല അല്ലാ അല്ലാ ഹാദിയാ ജലാ അല്ലാ അല്ലാ ഹാദിയാ ജലാ അല്ലാ അല്ലാ യാ അല്ലാ ശുക്രോധിരനായ ജല്ലാ നീനല്ലാത്ത ഈ ദുനിയാവുല് രക്ഷണ നിൽക്കാറില്ല ഇസ്ലാമില് നീ നടപ്പാട്ട് ഇസ്സത്തിര ആത്തൊരു കാട്ട് ഏളാകാശേ ഭൂമി പടച്ചോറപ്പേ മണ്ണിയോ നീ അഹദും സമദും ജല്ല ജലാലും യാ ഗഫൂറാനല്ല അല്ലാ അല്ലാ ഹദിയാ ജലാൽ അല്ലാ അല്ലാ ഹദിയാ ജലാൽ അല്ലാ അല്ലാ യാ അല്ലാ ശുക്രോധിരനായ ജല്ലാ നീനെല്ലാത്ത ഈ ദുനിയാവുല് രക്ഷണ നിൽക്കാറില്ലേ റമളാൻ മുബാറക് റമളാൻ മുബാറക് റമളാൻ മുബാറക് റമളാൻ മുബാറക് ഓ
ചൂളിയാ പൂമുത്ത് ഹാജറ ദൂരറിബ്രാഹിം ആദര പൂവിന്ന് അഴകേറും തങ്കപ്പൂ പൂനാരി ഹാജറ അമ്പിളിച്ചേലുള്ള ഇമ്പർമാണമുള്ള അമ്പത്തരുളിയാ പൂമുത്ത് ഹാജറ ലാഹിലാഹ ഇല്ലല്ലാഹു ലാഹിലാഹ ഇല്ലല്ലാ ലാഹിലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദ് റസൂലുള്ളാ ലാഹിലാഹ ഇല്ലല്ലാഹു ലാഹിലാഹ ഇല്ലല്ലാ ലാഹിലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദ് റസൂലുള്ളാ ദിക്ര ചൊല്ലി മന്നവാ നിന്നെ വാഴ്ത്തുന്നു ആകെ പോറ്റും തമ്പുരാനെ നിന്നെ വാഴ്ത്തുന്നു ദിക്ര ചൊല്ലി മന്നവാ നിന്നെ വാഴ്ത്തുന്നു ആകെ പോറ്റും തമ്പുരാനെ നിന്നെ വാഴ്ത്തുന്നു പാപമേറെ ചെയ്തു ഞാനും പാപിയാണല്ലാ പാപമോചനത്തിനായി തേടിടുന്നല്ലാ പാപമേറെ ചെയ്തു ഞാനും പാപിയാണല്ലാ പാപമോചനത്തിനായി തേടിടുന്നല്ലാ നിന്നിൽ തേടിടുന്നല്ല ദിക്ര ചൊല്ലി മന്നവാ നിന്നെ വാഴ്ത്തുന്നു ആകെ പോറ്റും തമ്പുരാനെ നിന്നെ വാഴ്ത്തുന്നു കുയിലുകളും കുരുവികളും പാടി നടക്കും റബ്ബേ നിന്റെ ദിക്ര മൊഴിഞ്ഞു നിത്യം പാറിപ്പറക്കും കുയിലുകളും കുരുവികളും പാടി നടക്കും റബ്ബേ നിന്റെ ദിക്ര മൊഴിഞ്ഞു നിത്യം പാറിപ്പറക്കും സുബഹി ബാങ്കിൻ വിളിയാളും കേട്ടതില്ല ഞാൻ റബ്ബേ നിത്യം ഈ ബീലീസിൻ ഷറിൽ വീണുപോയി ഞാൻ സുബഹി ബാങ്കിൻ വിളിയാളും കേട്ടതില്ല ഞാൻ റബ്ബേ നിത്യം ഈ ബീലീസിൻ ഷറിൽ വീണുപോയി ഞാൻ ദിക്ര ചൊല്ലി മന്നവാ നിന്നെ വാഴ്ത്തുന്നു ആകെ പോറ്റും തമ്പുരാനെ നിന്നെ വാഴ്ത്തുന്നു വീശും കാറ്റും വെയിലും മഴയും കുതിരത്തല്ല വിവരിച്ചാൽ തീരാത്ത റഹ്മത്തല്ല വീശും കാറ്റും വെയിലും മഴയും കുതിരത്തല്ല വിവരിച്ചാൽ തീരാത്ത റഹ്മത്തല്ല എല്ലാവർക്കും കാരുണ്യത്തിൻ പൂന്തണലേകെ പരിപാലിക്കുമെൻ്റെ റഹ്മാനെ നിന്നിൽ സ്തുതിയോദാം ഞാൻ നിത്യം ഇരവോദാ ദിക്ര ചൊല്ലി മന്നവാ നിന്നെ വാഴ്ത്തുന്നു ആകെ പോറ്റും തമ്പുരാനെ നിന്നെ വാഴ്ത്തുന്നു ദിക്ര ചൊല്ലി മന്നവാ നിന്നെ വാഴ്ത്തുന്നു ആകെ പോറ്റും തമ്പുരാനെ നിന്നെ വാഴ്ത്തുന്നു പാപമേറെ ചെയ്തു ഞാനും പാപിയാണല്ലാ
പാപമോചനത്തിനായി തേടിടുന്നല്ല. പാപമേറെ ചെയ്തു ഞാനും പാപിയാണല്ല, പാപമോചനത്തിനായി തേടിടുന്നല്ല, നിന്നിൽ തേടിടുന്നല്ല. ദിക്ര് ചൊല്ലി മന്നവാ നിന്നെ വാഴ്ത്തുന്നു, ആകെ പോറ്റും തമ്പുരാനെ നിന്നെ വാഴ്ത്തുന്നു. ഹസ്ബി റബ്ബേ ജലല്ലാ മാഫീ ഖൽബി ഹൈറുല്ലാ നൂർ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹക്ക് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. കരയല്ലി മോനെ ചിണുങ്ങല്ലി നിന്റെ കുഞ്ഞിക്കവിൽ തടം വാടല്ലി, പരിശുദ്ധ പൂവൻ പഴമല്ലി റബ്ബ് പിരിശത്താൽ തന്ന കനിയല്ലേ. താലോലം താലോലം കുഞ്ഞോനെ എൻ്റെ താരാട്ടിൽ നീയുറങ്ങെൻ മോനെ, താലോലം താലോലം തിന്മോനെ നല്ല താരിളം കാട്ടിലെ പൂമൈനെ. കണ്ടവരുണ്ടോ
കണ്ടവരുണ്ടോ? പുണ്യം നിറഞ്ഞൊരു പുണ്യമദീനത്തെ ചെല്ലുവാനുള്ള ഹയാത്ത്, മുല്ലപ്പൂമണം വീശും മദീനത്ത്, നാനിതാ ചെല്ലും നേരത്ത്. റസൂലിൻ്റെ മക്ബറ കണ്ടു കഴിഞ്ഞാൽ ഓതുന്നുവോ പുണ്യസ്വലാത്ത്, ഓതുന്നുവോ പുണ്യസ്വലാത്ത്. കണ്ടവരുണ്ടോ നബിയെ, കണ്ടവരുണ്ടോ, കണ്ടവരുണ്ടോ നബിയെ, കണ്ടവരുണ്ടോ? ഞങ്ങൾ കനുദിനം നേർവഴി കാട്ടിയ റസൂലിനെ എന്നും ഞാൻ ഓർക്കും ഈ ജന്മം, റസൂലിനെ എന്നും ഞാൻ ഓർക്കും. കണ്ടവരുണ്ടോ നബിയെ, കണ്ടവരുണ്ടോ, കണ്ടവരുണ്ടോ നബിയെ, കണ്ടവരുണ്ടോ? മദീന മണ്ണിൽ തേടി നടന്ന് നബിയെ കാണാൻ കൽബു പിടഞ്ഞ്, മദീന മണ്ണിൽ ആശീർവാദിൽ തുറന്ന് കാതിലിമ്പം തൊടിക്കൊട്ടും മംഗളരാ.
காத்திருந்த மோஹப்பத்தின் கசிர்வாதில் தோறந்து காதலிம்பம் தோடி கொட்டும் மங்களராவணைந்து மங்களராவணைந்து பூத்த மலரில நீர்த்த பரிமளம் கோர்த்து வண்டாய் சமைந்து பூத்த மலரில நீர்த்த பரிமளம் கோர்த்து வண்டாய் சமைந்து பூரண திகவொத்தொரு பந்தலில் மாறன் வந்தணைந்து மாறன் வந்தணைந்து காத்திருந்த மோஹப்பத்தின் கசிர்வாதில் தோறந்து காதலிம்பம் தோடி கொட்டும் மங்களராவணைந்து மங்களராவணைந்து காத்திருந்த மோஹப்பத்தின் கசிர்வாதில் தோறந்து காதலிம்பம் தோடி கொட்டும் மங்களராவணைந்து மங்களராவணைந்து பூத்த மலரில நீர்த்த பரிமளம் கோர்த்து வண்டாய் சமைந்து பூத்த மலரில நீர்த்த பரிமளம் கோர்த்து வண்டாய் சமைந்து பூரண திகவொத்தொரு பந்தலில் மாறன் வந்தணைந்து மாறன் வந்தணைந்து காத்திருந்த மோஹப்பத்தின் கசிர்வாதில் தோறந்து காதலிம்பம் தோடி கொட்டும் மங்களராவணைந்து மங்களராவணைந்து மரணம் ஒரு பாழு ஆறடி மண்ணும் கடிஞானிட்டு நம்மள்ளொருங்கிடணம் மரணம் ஒரு பாழு ஆறடி மண்ணும் கடிஞானிட்டு நம் ஒரு நாள் நின்ற பவனம்
ആയാക്കൾക്കെല്ലാം താജരെ ആയിരം ആയിരം സലാം. സമരുടെയോ ഹബീബുള്ള സ്വർഗീയ രാജാ റസൂലുള്ള, സകലരിലും ഗുണമേകിയ ത്വാഹ വന്നണയും ചാരേ, റാഹത്തോടെ അന്നേരം കൂടെ പോകേണം. റൂഹിനെ തേടി അസ്രായിൽ വന്നണയും ചാരേ, റാഹത്തോടെ അന്നേരം കൂടെ പോകേണം. നാം എന്തു ചെയ്തു നന്മകൾ, അതിലേറെയുണ്ട് തിന്മകൾ. നാം എന്തു ചെയ്തു നന്മകൾ, അതിലേറെയുണ്ട് തിന്മകൾ. ഭൂമി ഭൂമി ഇരുൾ മൂടി ഭൂമി, മാറാമിനി മാറാം പ്രഭയേകാമൊന്നായി.
റൂഹിനെ തേടി അസ്രായീൽ വന്നണയും ചാരേ. റാഹത്തോടെ അന്നേരം കൂടെ പോകേണം, റൂഹിനെ തേടി അസ്രായീൽ വന്നണയും ചാരേ. റാഹത്തോടെ അന്നേരം കൂടെ പോകേണം. നാം എന്തു ചെയ്തു നന്മകൾ, അതിലേറെയുണ്ട് തിന്മകൾ. നാം എന്തു ചെയ്തു നന്മകൾ, അതിലേറെയുണ്ട് തിന്മകൾ. ഭൂമി ഭൂമി ഇരുൾമൂടി ഭൂമി, മാറാമിനി മാറാം പ്രഭയേകാമൊന്നായി. താനമാനങ്ങൾക്കായി കൊതി പൂണ്ട് നാം നടന്നു, പരലോക ചിന്തയില്ലാപരാധവും ചെയ്തു. താനമാനങ്ങൾക്കായി കൊതി പൂണ്ട് നാം നടന്നു, പരലോക ചിന്തയില്ലാപരാധവും ചെയ്തു. അഹങ്കാരം കൊണ്ടു നിറച്ച് പണമേറെ കൂട്ടിവെച്ച്, അഹങ്കാരം കൊണ്ടു നിറച്ച് പണമേറെ കൂട്ടിവെച്ച്. ഗുണമാകുമോ കബറിൽ തണലേകുമോ, ഗുണമാകുമോ കബറിൽ തണലേകുമോ. റൂഹിനെ തേടി അസ്രായീൽ വന്നണയും ചാരേ. റാഹത്തോടെ അന്നേരം കൂടെ പോകേണം, റൂഹിനെ തേടി അസ്രായീൽ വന്നണയും ചാരേ. റാഹത്തോടെ അന്നേരം കൂടെ പോകേണം. നാം എന്തു ചെയ്തു നന്മകൾ, അതിലേറെയുണ്ട് തിന്മകൾ. നാം എന്തു ചെയ്തു നന്മകൾ, അതിലേറെയുണ്ട് തിന്മകൾ. ഭൂമി ഭൂമി ഇരുൾമൂടി ഭൂമി, മാറാമിനി മാറാം പ്രഭയേകാമൊന്നായി. റൂഹിനെ തേടി അസ്രായീൽ വന്നണയും ചാരേ. റാഹത്തോടെ അന്നേരം കൂടെ പോകേണം, റൂഹിനെ തേടി അസ്രായീൽ വന്നണയും ചാരേ. റാഹത്തോടെ അന്നേരം കൂടെ പോകേണം. നാം എന്തു ചെയ്തു നന്മകൾ, അതിലേറെയുണ്ട് തിന്മകൾ. നാം എന്തു ചെയ്തു നന്മകൾ, അതിലേറെയുണ്ട് തിന്മകൾ. ഭൂമി ഭൂമി ഇരുൾമൂടി ഭൂമി, മാറാമിനി മാറാം പ്രഭയേകാമൊന്നായി. يا من صليت بكل الأنبياء، يا من في قلبك رحمة للناس، يا من ألفت قلوبا بالإسلام، يا حبيبي يا شفيعي يا رسول الله، بأمي وأبي فديتك سيدي، صلاة وسلام عليك يا نبي. يا من صليت بكل الأنبياء، يا من في قلبك رحمة للناس. صلاة الله سلام الله على طه رسول الله، رضاء الله ورحمته على الحبر البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله، رضا الله ورحمته على الحبر البخاري. توسلنا بكرسي وباسم ربنا الحي وبالقطب الإلهي وقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله، رضا الله ورحمته
على الحبر البخاري. إلهي يكشف الغمة وعنا فارج الهمة وأعطي الصبر والهمة بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. ودمر كل حساد ونمام وعناد وذي ظلم وإفساد بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. إلهي يقضي حاجاتي ووفقنا لمرضاتي وحج وزياراتي بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. أيا رب البريات أزل عنا البليات وآفات وآهات بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. ووفقنا لتعليم وتدريس وتفهيم وتكليم وتسليم بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. بلطف منك عاملنا بفتح منك عنجلنا وخلصنا وأكرمنا بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. قنا وسابس الشيطان أجرنا منه يا رحمن وأنقذنا من النيران بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. وسن يا رب عن دين وعن سحر وعن عين ومن غدر ومن غبن بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. وأعط النفس تقواها وتزكية وجملها بعافية وكملها بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. وصل على النبي الهادي وأصحاب وأمجاد وأبدال وأوتاد وقدوتنا البخاري. وصل على النبي الهادي وأصحاب وأمجاد وأبدال وأوتاد وقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله
رضا الله ورحمته على الحبر البخاري. أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قد يا وجه سروري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا
حبيب الله أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير مغالي أنت مصباح صدوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله من رأى وجهك يسعد يا كريم الوالدين حولك الصافي المبرد بردنا يوم نشوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله أين العيسى حنت بالسرى إلا إليك والغمامة قد أظلت والملا صلوا عليك يا رسول الله يا حبيب الله يا رسول الله سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله أتاك العود يبكي وتذلل بين يديك واستجارت يا حبيبي عندك اللبي نفور يا رسول الله يا حبيب الله يا رسول الله سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله
وتنادوا لي رحيلي جئتهم والدمع سائل قلت كف لي يا دليل يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وتحمل لي رسائل أيها الشوق الجزيل نحوها تلك المنازل في العشايا والبكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله كل من في الكون هام فيك يا باهي الجبين ولهم فيك غرام واشتياق وحنين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله في معانيك الأنام قد تبدت حائرينا أنت للرسل ختام أنت للمولى شكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله عبدك المسكين يرجو فضلك الجم الغفير فيك قد أحسنت ظني يا بشير يا نذير يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم.
عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فأغثني وأجعني يا مجير من السعير يا غياثي يا ملاذي في ملمات الأمور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فاز عبد قد تملى وانجلى عنه الهموم فيك يا بدر تجلى فلك الوصف الحسين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ليس أزكى منك أصلا قط يا جد الحسين فعليك الله صلى دائما طول الدهور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا ولي الحسنات يا رفيع الدرجات كفرا عني ذنوبي واغفرا لي سيئاتي يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت غفار الخطايا والذنوب الموبقات أنت ستار المساوي ومقيل العسرات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم
حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله علم السر وأخفى مستجيب الدعوات ربنا ارحمنا جميعا بجميع الصالحات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غد كهف الله في أمان قلب حاذر مأوى الضعيف ضمان قصد ناظر غوث الذي في البحر كان كعاثري يا سيد السادات عبد القادر يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غد كم من كرامات بدت للناظر وخوارك العادات عند الحاضر وحلاك مالات بوجه الناظر لك سيدي يا شيخ عبد القادر يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غد من صلب نصل رسول رب قادر من نهج محي الدين عبد القادر غوث المشائق نور بدر بادر يا طيبا بذات عبد القادر يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غد جاهدت في الله المعين الفاطر بالباطن الصافي وحسن الخاطر وخيار أعمال ودمع ماطر يا مؤثر القربات عبد القادر يا ربي صل على النبي محمد
منجي الخلائق من جهنم في غدي وعزوبة طابت وتقبى الغافرين وزهد في الدنيا بقلب نافر والحب للمولى بشوق وافر يا سامي الرفعات عبد القادر يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي كم زار روضك من شريف كابر من علم أو فاضل أو تاجر حتى النصارى بل براما خاسر يا مبطل الآهات عبد القادر يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي يا صاحب الناهور كل ناصر في السمع والعظا وحسن الباصر وبطول عمر لا بعمر قاصر يا مجمع الخيرات عبد القادر يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي كل ملاذ يوم فخر الفاخر لشدائد الدنيا ويوم آخر وذخيرة ليوم ذخر الذاخر يا عالي رتبات عبد القادر يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي صلى الله على النبي الطاهر ولا لذكره ذخيرة ذاخر والصحب والتنباع أهل مفاخر وعليكم يا شيخ عبد القادر يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي
أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قدت يا وجه سروري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير وغالي أنت مصباح صدوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله من رأى وجهك يسعد يا كريم الوالدين حولك الصافي المبرد بردنا يوم نشوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ما رأينا العيسى حنت بالسرى إلا إليك والغمام قد أضلج والملا صلوا عليك يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا
رسول الله يا حبيب الله. وأتاك العود يبكي وتذلل بين يديك، واستجارت يا حبيبي عندك اللبي نفور. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. حينما شادوا المحامل وتنادوا لي رحيلي، جئتهم بالدمع سائل، قلت اكفي لي يا دليل. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. وتحمل لي رسائل أيها الشوق الجزيل، نحوها تلك المنازل في العشايا والبكور. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. كل من في الكون هام فيك يا باهي الجبين، ولهم فيك غرام واشتياق وحنين. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. في معانيك الأنام قد تبدت حائرينا، أنت للرسل ختام، أنت للمولى شكور. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله
عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله عبدك المسكين يرجو فضلك الجمل الغفير فيك قد أحسنت ظني يا بشير يا نذير يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فأغثني وأجرني يا مجير من السعير يا غياثي يا ملاذي في ملمات الأمور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فاز عبد قد تملى وانجلى عنه الهموم فيك يا بدر تجلى فلك الوصف الحسين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ليس أزكى منك أصلا قدت يا جد الحسين فعليك الله صلى دائما طول دهوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا ولي الحسنات يا رفيع الدرجات كفرا عني ذنوبي واغفرا لي سيئاتي يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم
يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم يا رسول الله، يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. أنت غفار الخطايا والذنوب الموبقات، أنت ستار المساوي ومقيل العسرات، يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. عالم السر وأخفى مستجيب الدعواتي، ربنا ارحمنا جميعا بجميع الصالحات، يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. صلاة الله سلام الله على طه رسول الله، رضاء الله ورحمته على الحبر البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله، رضاء الله ورحمته على الحبر البخاري. توسلنا بكرسي وباسم ربنا الحي وبالقطب الإلهي وقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله، رضاء الله ورحمته على الحبر البخاري. إلهي يكشف الغمة وعنا فارج الهمة وأعطي الصبر والهمة بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله، رضاء الله ورحمته على الحبر البخاري. ودمر كل حساد ونمام وعناد وذي ظلم وإفساد بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله، رضاء الله ورحمته على الحبر البخاري. إلهي اقضي حاجاتي ووفقنا لمرضاتي وحج وزياراتي بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله، رضاء الله ورحمته على الحبر البخاري.
يا رب البريات أزل عنا البليات وآفات وآهات بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله لضاء الله ورحمته على الحبر البخاري. ووفقنا لتعليم وتدريس وتفهيم وتكليم وتسليم بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. بلطف منك عاملنا بفتح منك عنجلنا وخلصنا وأكرمنا بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. قنا وسابس الشيطان أجرنا منه يا رحمن وأنقذنا من النيران بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. وسن يا رب عن دين وعن سحر وعن عين ومن غدر ومن غبن بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. وأعط النفس تقواها وتزكية وجملها بعافية وكملها بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. وصل على النبي الهادي وأصحاب وأمجاد وأبدال وأوتاد وقدوتنا البخاري. وصل على النبي الهادي وأصحاب وأمجاد وأبدال وأوتاد وقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري.